عزادارا، تیری ہائے نکلی ہے 2 رجب دی رات، یحییٰ نے انگوراں چ زہر ملا کے تیرے 10ویں امام نوں ݙتی۔ عزادارا، جتھوں لڳدی ڳئی ہے، امام دا جگر کپیندا ڳیا۔ ہائے کر نہ کر، میرا 12واں راضی ہو جاوے، میرا سفر پورا۔ عزادارا، جینوں زہر ملے، اونوں تڑپݨ واسطے جاہ دی لوڑ ہوندی۔ زندان اتنا ہک تنگ ہے، سڄیوں کھٻیوں میخاں لڳیاں ہوئیاں ہن۔ عزادارا، اوکھا تے بھاویں سوکھا، میرا امام زمین توں اٹھݨا شروع کیتا۔ دعا منگو کوئی مر جاوے، شالا اوندے چاوݨ آلا کوئی ہووے۔ ہور تاں ہائی کوئی نہ، امام اٹھݨا شروع کیتا ہے۔ تائیں تاں پیا آہداں جݙاں زہر ملی میرے مولا کوں، ڳئی جگر امام دا کھائے، ہویا کیا ہے؟ ہتھ رکھ رکھ کے دیواراں تے ڳیا در زندان تے آئے۔ آہدا کیا؟ وطن دو منہ کر کے آہدا، مینوں حسن دا ورثہ ہائیو مل ڳیا ہے، میرا کوئی کوئی نہ نہ ہائیو سائے۔ ویݨ کر کے نقی مولا آہدن، کوئی بھیجو ہا وارث۔